کہ مروچیگیں زمانگ وانگ و زانگ ءِ گیں، علم ءِ گیں، تو لازم علم ءِ دربرگ ءِ واسطہ وسیلہ لوٹی، وسیلہ مالی سپورٹ لوٹی۔ او شریں کہ بلوچستان سرکار ءِ ہمے کہ بیب ءِ حوالہ ءَ یک کارے بوگا ایں، لہتے سال ساری کہ آ بلوچستان ءِ ورناہاں اسکالرشپ دیگا ایں، پدا نوں وانگ ءِ ہرچ و درچ ءِ بندوبست بوگا ایں۔ تو اے یک جوانیں اے وجہ ہستیں کہ باز انچیں اسٹوڈنٹ ہستاں یا باز نودربر ہستاں، مالی مشکلات ءَ وانت نہ کناں، وتی وانگ ءَ برجاہ داشت نہ کناں، غریبی و نیزگاری ایں، تو لازم ایشی ءِ سرا پائدہ چست کنگ شمئے کار ایں، ہما اسٹوڈنٹانی ذمہ واری ایں کہ آ اپلائی بہ کناں۔ باز جاگہ اپلائی ضرورت نہیں، لسٹ روت ایں ادارہ نیمگا چہ، بلے باید ایں ایشانی بابت ءَ سرپدی المی و مروچی مئے مقصد ہمے حوالہ سرپدی دیگ ایں تاکہ بیپا چہ تعلق داریں مردمے ہوں واجہ شہزاد صاحب نشتہ کہ سینئر منیجر ایں اسکالرشپ ءِ، تو مارا گیشی سرپدی۔ شہزاد صاحب، انچو کہ تو مارا آ طریقہ رہبند گوشت نا کہ اشانی چونیں میرٹ جوڑ بی۔ جی ہاں۔ ڈسبرسمنٹ مطلب چنی زر بہر و بانگ رہبند طریقہ چونیں تاکہ ما ای بزانیں۔ بالکل، واجہ ہمے ادا ہما زراں کہ ہما چکاں ڈسٹریبیوٹ کناں۔ مطلب ہما اچکہ کہ کوئٹہ نزدیک مطلب انسٹیٹیوٹ آں، آیانی تہا اے بوتا، ما باز جاگہ شتا اویئرنس سیشن کرتا، جی۔ مطلب یونیورسٹی آف تربت ءَ ما شتگاں تقریباً 450، ہر ڈپارٹمنٹ ءِ 450 اسٹوڈنٹ ءَ را ما چکاں داتا، آ مطلب چکے پہ فیم ءَ بوتگا، اور آ چکاں زوری وتی ہما سمپل اکاؤنٹ ءَ جمع کن۔ جی۔ اور ہمے وڑا سمپل گوادر ءِ اسٹوڈنٹ آنا یا مختلفیں خضدار ءِ یونیورسٹی ءِ اسٹوڈنٹ آنا، آیانا گڑا ما وش شتگاں اویئرنس سیشن ہی کرتا، بیف ءِ مختلف پروگرام آنا آیانا گوشتا کہ اے ہمے اسکالرشپ ءِ اے پروگرام ہستاں۔ جی۔ پرچا اگر یکے انچیں فیملی ءِ تہا براسے، گوہارے، آ گوشی من وانگ لوٹیں، بلوچستان ءَ ڈن وانگ لوٹیں، تو آئی واسطہ ہمے the cadet college ہستاں۔ آ گوشی من بلوچستان ءَ ڈن بی ایس کنگ لوٹیں، ماسٹرز، ایم فل، آئی واسطہ ہمے دا اسکالرشپ ءَ، تانکہ اویئرنس ہما واسطہ سیشن بہ بی مختلفیں جاگہ بلوچستان ءِ ہر ڈسٹرکٹ ءَ، ہر علاقے، ہر اسٹوڈنٹ ءِ، اے تو اسٹوڈنٹ انی واسطہ مطلب اسکالرشپ ءَ باید صحیح بہ بن وتی اسکالرشپ ءَ۔ تو یعنی مختلفیں جاگہ ہما ڈسپرس کرتا اسکالرشپ ءِ مد ءَ، اور بعضیں جاگہ ای وڑ بھی بوت کن بی ایس ءِ مثال کے طور پر، پنجگور ءِ وڑیں جاگہ یونیورسٹی ایں، اودا اگر ہمے رئیگ نہ بوتا یا ہما اودا شت نہ کرتا یا ہما باز گشتر رہیا، لیکن ہنچیں ٹائم بھی کہ ہما آئینا اومنی سر بھی را دیں۔ گڑا اسٹوڈنٹ یوک کا بایو ہمودا نشتا پنجگور ءِ تہا، تربت ءَ، چمن ءَ، گوادر، کجام جاگہ نشتا یوک کا اومنی ءَ، اور پر دگہ زراں دگہ کس کشت نہ کا ہما اسٹوڈنٹ ءِ علاوہ۔ آ اسٹوڈنٹ مطلب یوک کا ہمائی نامہ باں یا اگر اسٹوڈنٹ ءِ مسئلہ ہا این آئی سی این اے یا بی فارم جوڑیں، گڑا آئی ہما فیملی ءِ یک مردمے نام ءَ زراں کشی۔ یعنی ناممکن ہے کہ اے اسٹوڈنٹ ءِ زراں ایشاں دگہ مردمے پہ کشی۔ یک سسٹمے مطابق چلگ ءَ۔ باقی ایشی واسطہ آؤٹ آف پروونس ہمے the scholarship ءَ 2000 اسکالرشپ ہستن کہ آ بی ایس، ماسٹرز، ایم فل، مطلب بلوچستان ءَ ڈن پبلک سیکٹر انسٹیٹیوٹ ءَ۔ ہرچی کہ پبلک سیکٹر انسٹیٹیوٹ ءَ اودا وانگ ءَ آیاں تو آیانی اولی سلیکشن ہما کناں یعنی ایف ایس سی ءِ بیس ءَ۔ اولی ایئر ءِ سلیکشن اور اچھا، دومی اے اسکالرشپ ءِ رہبند سالے ءِ توکا چچو رندا بی، او اے اشتہار باقاعدہ کہ ایشی پروفارما وار پورٹ اسٹیٹ ءَ رسی۔ بالکل، اے ہر سال ءَ ما ایشی اناؤنسمنٹ ءَ کناں۔ سالے یک رندے بی، دو رندے؟ یک رندے بی، مطلب انچو کہ بی ایس ءِ ایڈمیشن بیت ایں، یعنی بی ایس ءِ ہما اسٹوڈنٹ کہ ریاں کراچی یونیورسٹی ءَ داخلہ زوراں، آیانی اولی سلیکشن ہما کناں کہ ہما اسٹوڈنٹ کہ اودا وانگ ءَ انت، چونکہ داخلہ زوراں آیانی ایف ایس سی ءِ بیس ءَ بی۔ ایف ایس سی ءِ بیس ءَ آیانی ہما سلیکشن ءَ کو، دومی آیانی سلیکشن دومی سال ءِ پدا فرسٹ اور سیکنڈ سیمسٹر ءِ بیس ءَ بیت۔ یعنی فرسٹ اور سیکنڈ سیمسٹر کہ بیت ایں، آئی سی جی پی اے 3 یا کم بی، آ اسٹوڈنٹ ءَ را ہما بیف اسکالرشپ دیاں۔ ہمے وڑا تھرڈ ایئر سیمسٹر پر اولی سیمسٹر بگرے تاکہ ششمی سیمسٹر ءَ سی جی پی اے 3 یا برز بہ بی۔ فورتھ ایئر ءَ پدا اولی سیمسٹر بگرے تاکہ ہشتمی سیمسٹر ءِ سی جی پی اے، یعنی یک پرفارمنس ءَ بھی ہما آئی چارگ ءَ کہ واقعی اسٹوڈنٹ ءَ ہما اسکالرشپ دیگ ءَ وانگ ءَ یا وانگ ءَ نہ۔ تو ایشی تہا یعنی ہما 2022 ءِ تہا تقریباً بلوچستان ءَ ڈن 1500 اسٹوڈنٹ ءَ را ہما یک اسکالرشپ داتا آؤٹ آف پروونس۔ اور ہنون تقریباً 2023-24 ءِ تہا تقریباً 1200 ءِ قریب اسٹوڈنٹ ءَ را یا ایس ایم ایس ایشان ہما زیادہ تر اومنی سر راہ دیاں۔ پرچا کراچی ءَ یکے وانگ ءَ، یکے لاہور ءِ یونیورسٹی ءَ وانگ ءَ، یکے اسلام آباد ءِ پبلک سیکٹر قائد اعظم یونیورسٹی ءَ، یکے انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءَ وانگ ءَ، ایشان ہما ڈائریکٹ یا نہ کناں، چکے ایشانی طریقہ نیست ایں، گڑا ایشان ہما اومنی سر زراں راہ دیاں، آ ہمودا بایومیٹرک ءَ وتی جن زراں کشی۔ باز جوان۔ اے کہ انو پی ایچ ڈی کہ گپ جا، پی ایچ ڈی ءِ کرائٹیریا چون ایں، مطلب سلیکشن ءِ، او کہ ایشی ڈنی ملک ءَ اسکالرشپ است، بلوچستان گورنمنٹ ءَ فیصلہ کتا، ایشی انو او کدیگیں لاسٹ ڈیٹ او ایشی رہبند اصول؟ بالکل، پی ایچ ڈی ءِ کہ ہمے انو ما اناؤنس کرتا بیف ءِ طرف ءَ، پی ایچ ڈی سمپل ایشی ہما مردم بلوچستان ءِ اسٹوڈنٹ کہ آیاں مطلب ایم فل کرتا، آ بلوچستان ءِ اسٹوڈنٹ آں، یعنی بلوچستان ءِ لوکل آیاں ہستیں۔ تو آ ریاں پاکستان ءَ ڈن، مثال کے طور پر ٹاپ 100 رینکڈ یونیورسٹی ءِ تہا کجام کجام یونیورسٹی ءَ اولی سرا آ گوں مائی کانٹیکٹ کناں، یعنی اسٹوڈنٹ ءِ ایڈمیشن زورگ اسٹوڈنٹ ءِ جندے کار ایں۔ جی۔ آ گوں اسٹوڈنٹ آ یونیورسٹی نی ہر یونیورسٹی ءِ پدا ویب سائٹ ہستا، آ یونیورسٹی ویب سائٹ ءَ پچاراں کہ مطلب اے university for example Oxford university ایں۔ جی، جی۔ آکسفورڈ یونیورسٹی ءِ آ ویب سائٹ ءَ چیک کن اسٹوڈنٹ، آ وتی پروگرام ءَ چاری، ایم فل ءَ کرتا، آ گوں ڈپارٹمنٹ ءَ ای میل ءِ ذریعہ کانٹیکٹ کن، آنی کجام طریقہ ءَ آ اودا ایڈمیشن ءِ پروپوزل ءَ وتی راہ دا، یک پروپوزل لوٹی، پدا مختلفیں کنسلٹنٹ ہا، اگر چشیں اسٹوڈنٹ ہنگا نہ سمجھی، ہاں۔ ہنو ہمیں یک اویئرنس سیشن بوگا بیوٹمز ءَ۔ ہاں۔ ہمیں پدا بیف اسکالرشپ فیس بک ءِ یک پیج ہی ہستیں، ہاں۔ تو آئی تہا آ وترا رجسٹر کن۔ ہاں۔ آ رجسٹر بعد بیوٹمز ءَ ہمیں ہنو یک پروگرام بوگا، اسپیشلی پی ایچ ڈی والا اسٹوڈنٹانی حوالے ءَ۔ ہاں۔ آ اسٹوڈنٹ آ اودا شت کناں۔ مطلب مختلفیں اگر آیانا کنسلٹنٹ ہمیں مختلفیں ٹیم رہے اودا، آ ہمیں بابت آیانا مطلب مختلف نہ، ہما کہ کرائٹیریا ہیں ٹیسٹنگ ءِ، یک جاگہ ایڈمیشن بوتا یا کوالیفائی کنن نو آ دیم آ نوکیں انٹیک 2025 اشی انشاءاللہ۔ اچھا، اچھا۔ جی ہاں، کجام نو 2025 اشی آ داخلہ زوراں، گڑا آیانا ما 3 سال یا 5 سال کجام ٹائم مطلب آیان ٹوٹل ہما مدت ہیں ہما پی ایچ ڈی ہے، آ فلی فنڈڈ ہما آلریڈی ما اسکالرشپ دے گا ایل ایل ایم ءِ مدت نا۔ ہاں۔ انو فی الحال ہاں۔ برطانیہ ءَ وانگ ءَ مطلب ہر سال ءَ ہفت یا شش اسٹوڈنٹ روت ہیں۔ نو پی ایچ ڈی ءَ کم سے کم 10 باں یا 15 باں ہر سال ءَ، انشاءاللہ بلوچستان اسٹوڈنٹ ءَ ما کوشش ہمیش ہیں کہ آ فلی فنڈڈ آن اسکالرشپ بھی دیاں تاکہ پی ایچ ڈی بکناں۔ باز جوان۔ لازم اسکالرشپ یک مزنیں سہولت و آسراتی ہے، ادا ورناہاں مالی سپورٹ کنگ و ادا آہان واسطہ کمک کی بھی۔ تو لازم باز مردم اشاں سرپد نہیں، باز شریں کہ ادارہ ہیں تو وت شنی کنسلٹیشن یا شو تعلق است کہ وت آہاں لسٹا لوٹائنا، پدا مانے سی جی پی بنیادا میرٹ جوڑ بھی کہ جوانیں چیزی، بلے باز انچیں چیزاں کہ بورڈ، بلوچستان بورڈ اور فیڈرل بورڈ ہما ڈیٹا ہیں زوراں، نو پاس ہے یا فرسٹ ایئر پاس ہے۔ اے ہمارا ڈیٹا انداں گڑا ما اشاں فلٹر کناں ہائیسٹ مارکسانی بیسا۔ ہائیسٹ ٹو لوئسٹ 20، کم سے کم 20، زیادہ سے زیادہ 100۔ ہاں۔ مثلاً کوئٹہ ہیں، کوئٹہ 100 میں 10 سلاٹ ہاں یا مختلف باقی ڈسٹرکٹ آئینی 20، 20 ہاں۔ تو 20 اسٹوڈنٹ ہما سلیکٹ کناں، ایشاں ما اپلوڈ کناں لسٹ بیف اسکالرشپ فیس بک ہمیں پیج ہی ہستے۔ ہاں۔ بیف اسکالرشپ پیمنٹ کا۔ اور آئین مطلب یہ نہیں کہ آئین اضافی چارج کسی دا۔ پرچہ ما اومنی ءَ گوں ہمے ایگریمنٹ ہستیں اور ہم وہ پے کنگ۔